እግዚአብሔር አምላኽና ይመስገን ጎይታ ይባረክ መቸም ኩላትና ክንመጽእ ከለና ናብ ጎይታ ምስተቀበልና ካብ ጸልማት ናብ ብርሃን ተሰጋጊርና ይቅሬትና ካብ ጸልማት ናብ ብርሃን ተሰጋጊርና ካብ ግዝአት ሰይጣን ከአ ናብ ግዝአት መንግስት ፍቁር ወዱ ከአ እንታይ ኮይና ተሰጋጊርና ስለዚህ ካብ ክልተ ነገር አትሊስት ንፈልጥ አለና ሓደ ካብ ምንታይ ተሰጋጊርና ይብላሎ ካብ ጸልማት ካልአት ከአ ካብ ምንታይ ተሰጋጊርና ይብላሎ ካብ ግዝአት ሰይጣን ስለዚህ ካብዞም ክልተ ነገራት እንታይ ኮይና አለና ይብላሎ ተሰጋጊርና አምላኽ ክጽዋዓና ኸሎሲ ብርሃን ምሰብርሃልና ብድሕሪኡ ንምንታይ እንታይና ክንገብር ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ንአምላኽ እንታይ ክንገብሮ እዩ ክነገልግሎ እዩ እጂ አገልግሎት ህዝቢ እስራኤል ኣብ ግብጽ ኸለውሲ ምእንቲ እንታይ ክገብረኒ ንህዝበይ ይልቀቕ ኢልዎ ኦኬ ከገልግለኒ ኣብ ካልእ ትርጉማት ከዓ ክትሪኡ ከለኹም እንታይ ክገብር ልቀቆም ኢልዎ ከምልኸኒ ሕጂ ክልተ ትርጉም ኢና ንርኢ እንታይ ዝብላየን ከገልግለኒ ከምልኸኒ እምበኣር ኣምልኾ ኣገልግሎት ባዕሉ እንታይ እዩ ማለት እዩ ኣምልኾ ነገልግሎ ኢና ክነገልግሎ ከለና ምስ ኣምልኾ እዩ ምስ ኣምልኾ ማለት እንታይ ማለት እዩ ኣነ ኩለንተናይ ንዓኻ ግዛእ ኣለኹ ሕያውን ቅዱስን መስዋዕቲ ገይረ ርእሰይ እህበካ ኣለኹ ኢልና ርእስና ክንህብ ከለና ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኣብ ገዛኹም ኮንኩም ድኹም ኣብ ቤተ ክርስቲያን ኮንኩም ድኹም ኣብ ትገብርዎ ምእንቲ ጎይታ ኢልኩም ኣብ ትገብርዎ ነገር ምእንቲ ኣምላኽ ኢልና ኣብ ንገብሮ ነገር ኩሉ ኣገልግሎትን ኣምልኾን እግዚአብሔር ኣምላኽ ይባረክ ኣምልኾ እዩ ምእንቲ ጎይታ ኢልና ክንገብር ክንጽሊ ከለና ክንግዛእ ከለና ክንእዘዝ ከለና ምእንቲ ኣምላኽ ኢልና ዋጋ ክንከፍል ከለና ኩሉ ንኣምላኽ ነምልኾ ኣለና እግዚአብሔር ኣምላኽና ይባረክ ስለዚ ተጸዊዕና ኣለና ማለት እዩ ስለዚ ዝተጸዋዕናሉ ዓላማ ከዓ ኣሎ ሎሚ ሓቢርና ንሪኦ ኣርእስቲ ዝተጸዋዕናሉ ጽዋዓ ዝብል እዩ ዝተጸዋዕናሉ እንታይ ጽዋዓ ሕጂ ተጸዊዕኩም ኣለኹም ኩላትና ብሓባር ዝተጸዋዕናሉ ኣለና ብሓባር ዝተጸዋዕናሉ ጽዋዓ ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ጥቕስታት ኣሎ ብጣዕሚ ብዙሕ ጥቕስታት ኣሎ ከምዚ ክትገብሩ ተጸዊዕኩምኹም ከምዚ ክትኮኑ ተጸዊዕኩምኹም ጽዋዓት ኢኹም ይብለና እዩ ሎሚ ግን እሕፅር ኣቢለ ናብኡ ኢኮንኩም ከሪአኩም ደልየ ዘለኹ ንሱ ይኮነን እስቲ ብሓባር ዝተጸዋዕናሉ ጽዋዓ ኣይኮነን ክገልጽ ደልየ ዘለኹ ሕጂ ንሕና ነፍሲ ወከፍና ኣምላኽ መዓስ እዩ ዝፈልጠና ኣነ ንስኻትኩምን ኣብዛ ምድሪ መጺና ንጎይታ ሕራ ኢልና ክንቅበሎን ወይ ከዓ እምቢ ኢልና ክንብልን ኣምላኽ ቅድሚ ምስራት ዓለም ይፈልጥ ዶ ይፈልጥን ይፈልጥ ምክንያቱም ናይ እግዚአብሔር አልማይቲ ሓይሊ ማለት ስልጣኑ እንድሕር ተረዲእና ድሕሩን ቅድሙን ዝፈልጥ ቅድሚ ዓለም ምምፃእና ከይተወለድና ከለናስ ኣብዚ ምድሪ እዚ ከም ንመፅእ ኣምላኽ ይፈልጥ ዶ ይፈልጥን ይፈልጥ መፂና ከንጎይታ ከም ንቅበል ወይ ከዓ ፍቃድና ሕራይ ፍቃድ ኣለና ናትና ግን ኣምላኽ ብፍልጠቱ እንታይ ይገብር ከንታይ ከም ሕራይ ከም ንብልን ወይ ከዓ እምቢ ከም ንብልንሲ ኣምላኽ ኩሉ ይፈልጥ ስለ ዝኾነስ እንታይ ይገብር ማለት እዩ ይፈልጥ ሕጂ ንሕና መልክዕና ዝተፈላለየ ንዓይ ዝመስል ልክዕ ድምፁ መልክዑ ቁመቱ ኣብ ዓለም ዜርኩም ረኸብኩም ዶ ወይ ንዓኹም ዝመስል ሓደ ፎቶኮፒ ትኽክል መልክዑ ቁመቱ ድምፁ ባህሪኡ ኣካይድ ኩሉ ዝገብሮ ነገርሲ ምሳኻ ማዕረ ዝኾነ ሰብ ትኽክለኛ ከማኻ ዝበለ ሰብ ደብል ዝኾነ ትረኽቡ ዶ ስለዚ እግዚኣብሔር ኮፒ ገይሩ ኣይፈልጥን እግዚኣብሔር ኦሪጂናል እዩ ስለዚ ንስኻ ኣብዛ ምድሪ እዚኣ ክትፍጠር ከለኻ ናብዛ ዓለም ክትመጽእ ከለኻ ኦሪጂናልኻ ክትበሃል ከለኻ ኣምላኽ እንዳፈለጠ ሓሲቡ ፈሊጡ ኣብዛ ምድሪ እዚኣ ክትመጽእ ምዃንካ ፈሊጡ ዘለዓለማዊ ጽዋዓ ጸዊዑ
ኣብ ህይወትካ ናቱ ፕሮግራምን ፕላንን ገይሩ ይጸውዑካ እግዚአብሔር አምላኽና ይባረክ ስለዚህ ነዚ ጻውዒት ክትጽዋዕ ከለኻ ከዓ ከምቲ ማንም ሰብ ዘይክእሎ ኣባኻ ሓደ ክእለት ኣለ ሓደ ዓቕሚ ኣሎ ሓደ ጸጋ ኣሎ ሕጂ ሓደ ሰብ ንፉዕ ይብገለ ነገር ብሓደ ጎኑ ንፉዕ ኸውን እሞ ኣንታ እዚ ኩሉ እንዳኽኣልካስ በዚ ነገር ካደ ኣንታ እዩ ትብልዎ ኣይንጋገ ሰብ ኩሉ ሙሉእ ከይከውን ይኽእል ግን ዓቕሙ ዝኾነ ዝኽእሎ ነገር ግን ኣለዎ ኣይኮነን ዲ ገለገሌና ናይ ምዝካር ዓቕምና ድዩ ናይ ምስራሕ ዓቕምና ድዩ ይፈላለዩ ነገር ግን ኩላትና ኣብ ህይወትና ዓቕሚ ፖቴንሻል ኣቐሚጡ እግዚአብሔር ከምፃና ከሎ ናብዛ ምድሪ ጥራሕ ከይኮነ ኣብ ቤተ ክርስቲያን ክንመጽእ ከለና ንሕና እንኽእሎ ኣገልግሎት ንሕና እንኽእሎ ጸጋ ኣብ ውሽጥና እምቢሩ እዩ ስለዚ ጳውሎስ ነቲ ጽዋዓ ኸታባብዕ ከሎ ኣብ ኤፌሶን ምዕራፍ 4 ፍቕሪ 1 ከምዚ ዝብል ቃል ተጻሒፉ ኣሎ ደጊም ኣነ እሱር ብጎይታ ኢሉ ኤፌሶን 4 ፍቕሪ 1 ደጊም ኣነ እሱር ብጎይታ እቲ ተጸዋዕኩምሉ ጽውዓ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ እምዕደኩም ኣለኹ ሕጂ እንታይ እዩ ዝምዕደና ዘሎ ዝተጸዋዕናሉ ጻውዒት ኣሎ ሕጂ ነቲ ጻውዒት እቲ ከዓ ነቲ ዝተጸዋዕኩምሉ ጻውዒት ድማ እንታይ ኮንኩም ክትመላለሱ እዩ ዝብለና ዘሎ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ ሕጂ ኣምላኽ ዝደልየና ኣብዛ ምድሪ እዚኣ ክንመላለስ ከለና ብቑዓት ኮይንና ነቲ ዝተፈጠርናሉ ዓላማ ክንመላለስ እግዚአብሔር ይደልየና ዶ እወ ይደልየና እዩ እሞ ከምዚ እንድሕር ኮይኑ መጀመርያ ክንፈልጦ ዝግባአና ኣምላኽ ከምዚ ጸዋዓና ኣብ ጎይታ ክትመጽእ ከለኻ ናይ ክርስቶስ ክትከውን ከለኻ ንሰናይ ግብሪ ተጸዊዕካ ምህላውካ ክትፈልጥ ክትክእል ኣለካ ሮሜ ምዕራፍ 2 يقريتا ኤፌሶን ምዕራፍ 2 ፍቕዲ 10 እንታይ ይብል ኤፌሶን 2:10 ፍጡራቱ ኢና ሞ ምስ በለ ነቲ ኣምላኽ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳለዎ መዓዝ ዘዳለዎ መዓዝ ተዳልዩ እቲ ንስኻ ክትመላለሰሉ እቲ ኣነ ክመላለሰሉ ኣብዛ ምድሪ እዚኣ ክንገብሮ ዝግባአና እሞ ነቲ ክንገብሮ ድማ እንታይ ዓይነት ኢልዎ ሰናይ ግብሪ ብመን ዝተፈጠርና ኢሉ ብክርስቶስ ኢየሱስ ሕጂ ብክርስቶስ ኢየሱስ ክብል ከሎ እንታይ ማለት እዩ እንድሕር ኢልኩም ሓደ እኳ ብክርስቶስ እንተልዩስ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ ካልኣይ ቆሮንቶስ 5 ፍቕዲ 17 እንታይ ዝብለና ሓደ እኳ ብክርስቶስ እንተልዩ ንሱ ሓድሽ ፍጥረት ሕጂ ብመን ተፈጢርና ኣለና ብመን ኢና ተፈጢርና ብክርስቶስ ኢና ተፈጢርና ጎይታ ክንቅበል ከለና ሓድሽ ፍጥረት ኮይነ ጎይታ ክንቅበል ከለና ዳግም ተወሊደ ክንብል ከለና ብመን ኢና ሓድሽ ፍጥረት ኮይና ዘለና ብክርስቶስ ኢየሱስ ሓድሽ ፍጥረት ኮይንካ ኣለኻ እቲ ኣረጊት ሓሊፉ እዩ ኩሉ ከዓ እንታይ ኮይኑ ሓድሽ ኮይኑ ሓድሽ መገዲ ትጅምር ሓድሽ ኣካይዳ ትኸይድ ሓድሽ ኣተሓሳስባ ትሓስብ ብሓድሽ ኩነታት ትመላለስ ብድሕሪኡ ሰባት እንታይ ይብሉኻ ዕሩኽትኻ ክረኽቡኻ ከለዉ ዋ ንስኻ እቲ ናይ ቀደም ኣይኮንካን ዘረባኻ ተለዊጡሎ ኣተሓሳስባኻ ተለዊጡሎ ኩሉ ኩነታትካ እንታይ ኮይኑሎ ተለዊጡሎ ተቐይሩሎ ንምንታይ ብክርስቶስ ኢየሱስ እንታይ ስለ ዝኾንካ ሓድሽ ፍጥረት ስለ ዝኾንካ እምበኣር ሓድሽ ፍጥረት እንድሕር ኮይንና ሓድሽ ፍጥረት ምዃንና ጥራሕ ከይኮነ መጽሓፍ ቅዱስና ዝነግረና ዘሎ ፍጡራቱ ኢና እሞ ምስ በለ ነቲ ክንመላለሰሉ ኢሉ መዓዝ ዘዳለዎ ቀደም ዘዳለዎ ሰናይ
جبري بمن زتفترنا إلو بكريستوس يسوس زتفترنا إنا بار حادث زتدالو نجر الله أبزام درزيا أنا النسخان كنمل على سلو إذا كنمل على سلو اللي زتفتره جنرالي كونن ويكا اتبحفشا زنجرنا راح يكونن إذا زنجركم بحفشا أنا أملاك كنمل خينا بحفشا خنزمرلو إنا بكريستوس يسوس بقدسنا خنبر تسوينا إنا كله إذا كون كزارب دليل زلقو كزارب دليل زلقو كمتي أسرات أبعنا أب عالم كوب زي بلو كومود ما نفس وكف سب نرأسو أبزا مدرزي أخي قبرو إلو أملاك قدم الزمانات أوشتخا زقمت أو نجر الله إذي نجر إذي كتدمع كلها بملكوتها وحيل سلاز رخب كايو بملكوتها وسأجاز رخب كايو نجر سلاز خوري نعها خطقبرو خلها بتعمي قليليو كتقبرو خلها أدمعي خاتخون أبتا كريستيان كتقبر كلها أدمعي أمانجست أملاك كتسرح كلها بزنا جرزي أزيها أدمعي خاتخون بوزحات سبات دما بتي ناتكا زلو potential انتاي ويكا تسأجا انتاي قبرو يتقامو بتناتكا نجر كتاب كلها بقى كنتات كل كاية نجرات كل لواوت مخنياتهم تسأجا خاسل زخوني نمنتاي زتت أوع كالو نجر سل زخوني نمنتاي نسخان عو تسأوع كاسل زخونك زابير أملاخنا زتمسجن يخون سلزي أزيب لنا أب إفسون معرف حاده عسرت حاده سقع عسرت خلتون مسأت حيزد حنكم ببوئه نه إفسون معرف حاده كفقني عسرت حاده سقع عسرت خلته نحنا قدم بكريستوس تسفع زجبرنا نوداس يخبرو ما أنت خنكون نحنا بتقولوا كم تمغرف قادو بحسابو زجبر قدم التمدبنا نتي عدل رستي بقو رخبنا يو حجي كتتكروا لا يلزلخو اتع عدل الرستي تبليا تاي عدل الرستي عدل الرستي قالك إذا عدل زي إذا تعدل دي أملاخ كم زدل يجيرو مقيلو أب نفس وكف السب عدل رستي أغميت الله نزع عدل رستي بكريستوس يسوس رخيبك نعو تملاليسك كتنبرجن جزء أبيهر يدليك السوق أنت أين حريلك صوع خاي زت تصوع كله صوعي قال سبات نوانجيل إن حرت تصوعهم ناي وانجيل نجار كزارة بخلوا كمان نمسب نلعلي انتاي قبرو يدمعو قال سبات بحواريانات وي بيستفل عليه خالا أقل قلوت ناي فوس أقل قلوت جيرو جابير تصوعيهم بو أقل قلون دحر كوينو أبو قميت اللهم دحر على غوينو نسوا ما بزترخبلو نجارات كلهم انتاي خول إلا واوت كم أخو خوني أنا اندحري له ويكأت حدا بو كم تنسو زخانو اندحر دا أخو وندليو أي كونني نجرجن نايفوس هي بعد كل سب يحلو ومبر كابسب نابسب كمان بنفس وقف اتهياب انتي خونيو يفعل علي بزح عينته سقاس لزخاني كل وانجيلا واحد عينته يكون بونكي اندحر وسيدنا يو انتي وانجيلاوي قال اندحر وسيدنا يو وانجيلاوي جن كله ببناتو تسقى ببناتو تعدل تجن እግዚአብሔር ከአ አብ ነፍስ ወከፍ አሚጡል እምባር እዚ ካብልኩ ቀዳማይ ቆሮንቶስ 12 ሁላትኩም ትፈልጥዎ ቃል ንዑን ይሽተይ ከምብብሞ ገለገለ ሐሳባት ክዛረበ አቡ ድማ ከምዚ ዝብል ቃል አሎ አብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 كاب 12 جميرة ولا انتنببكو حابيرنا كنريوينا እግዚአብሔር አምላክና ይመስገን ጎይታ ይባረክ ከምቲ ስጋ ሓደ ክንሱ ብዙሓት አካላት ዘለዎ ብዘሎተ አካላት ስጋ ከዓ ብዙሕ ክንሱስ ሓደ ስጋ ዝኾነ ክርስቶስ ከዓ ከምኡ እዩ
ኣይሁድ ወይስ ጽርዓውያን ባሮት ወይስ ጭዋታት እንተኾና ንሕና ኩላትና ሓደ ስጋ ምእንቲ ክንከውንሲ ብሓደ መንፈስ ተጠመቕና ኢና እሞ ሓደ መንፈስ ሰተና እቲ ስጋ ከዓ ብዙሕ እምበር ኢልኩም ሕጅረኢኹም እቲ ስጋ ከዓ ብዙሕ እምበር ሓደ ኣካል ኣይኮነን እግሪ ኢድ ካብ ዘይኮነስ ናይ ስጋ ኣይኮንኩን እንተበለ በዝዶ ናይ ስጋ ምዃኑ ይተርፎ እዩ እዝኒ ድማ ዓይኒ ካብ ዘይኮንውንስ ናይ ስጋ ኣይኮንኩን እንተበለት በዝዶ ናይ ስጋ ምዃና ይተርፍ እዩ ብዘሎ እቲ ስጋ ኩሉ ዓይን እንተዝኸውን ደኣ ምስማዕ ኣበይ ምተረኽበ እቲ ስጋ ኩለን ተናኡ ምስማዕ እንተዝኸውንከ ምሽታት ኣበይ ምተረኽበ ሕጂ ግና ኣምላኽ ንሱ ከም ዝደለዮ ገይሩ ነቲ ኣካላት ንነፍስ ወከፍ ኣብቲ ስጋ ሰርዖ ኩሉ ኣካላት ሓደ ኣካል ጥራይ እንተዝኸውንሲ እቲ ስጋ ኣበይ መሃለወ ሕጂ ግና ኣካላት ብዙሕ እቲ ስጋ ግና ሓደ እዩ ዓይኒ ኢድ ኣይደልየክን እንተበለታ ኣይከኣላን እዩ ወይስ ርእሲ ድማ ነእጋር ኣይደልየኩምን ክብሎም ኣይከኣሎን እዩ እቶም ድኹማት ዝመስሉ ኣካላትና ስጋ እባ ግዳ እዮም ኣዝዮም ዝድለዩ ነቲ ኣብ ስጋ ዘሎ ሕቡእ ዝመስሉና ከዓ ብዝበዝሕ ክብሪ ንኸድኖ ንሕፍረትና እውን ካብዚ ብክብሪ ንኽውሎ እቲ ክቡር ኣካላትና ግና የድልዮን እዩ ግና ክቲ ኣካላት ንሓድሕዱ ሓደ ሓልዮ ክህልዎ እምበር ኣብቲ ስጋ ምፍልላይ ምእንቲ ከይከውንሲ ኣምላኽ ነቲ ክብሪ ዝጎደሎ ኣካል ዝበዝሕ ክብሪ እናሃበ ነቲ ስጋ ኣጋጠሞ ሓደ ኣካል እንተ ተሰቀየ ኩሉ ኣካላት ይስቀ ሓደ ኣካላት እንተኸበረ ከዓ ኩሉ ኣካላት ሓቢሩ እዩ ዝሕጎስ ባር ብዛዕባ ኣካላት ገይሩ እዩ ንቤተ ክርስቲያን ኣቐሚጥዋ ዘሎ ኢድ እግሪ ካብ ዘይትኸውን ኢሉ ከዓ እግሪ ከዓ ከመይ ደኣ ኩሉ ምርኣይ ተዝኸውን ምስማዕ ዓበይ ምተረኽበ ኢሉና ስለዚ ናብ ቤተ ክርስቲያን ክንመጽእ ከለና ኣብ ነፍሲ ወከፍና እግዚአብሔር ዝሃበና ወይ ከዓ ኣብ ውሽጥና ዝተቐመጠ ጸጋ ኣሎ ሕጂ ስምዑኒ ኣብዚ ምድሪ እዚ ዕውት ዝበሃል ወይ ከዓ ብዝኾነ ነገር ትኽክለኛ ስዒሩ እዩ ዝበሃል ነቲ ዝተጸዋዓሉ ኣምላኽ ቀደም ዝመደቦ እሞ ከዓ ኣቐዲሙ ከዓ ኣብ ህይወቱ ቅድሚ ምስራት ዓለም ዝገበሮ ፕሮግራም ንዕኡ ረኺቡ ንዕኡ ኣገልጊሉ ኣብዛ ምድሪ እዚኣ ወዲኡ እንድሕር ሓሊፉ ካብዚ ዝዓቢ ጀግንነት ወይ ከዓ ካብዚ ዝዓቢ ክብሪ ኣብ ምድሪ የለን ግልጽ ድዩ ስለዚ ወዲ ሰብ እቲ ዝዓበየ ነጥቢ ዝበሃል እተፈጠረሉ ዓላማ እሞ ዕድል ጻዊዒቱ ዕድል ርስቱ ኣብዛ ምድሪ እዚኣ እቲ ትዕድልቱ ብጎይታ ዝተዓደሎ ርስቲ ረኺቡ እንድሕር ደኣ ኣገልጊሉ ሓሊፉ እዚ እዩ እቲ ተዓዊቱ ዝበሃል ኣብ ኩዕሶ ጻወታ እንድሕር ኢና ኩዕሶ ክትጻወቱ ከለኹም ብምንታይ እዩ ሰብ ዝጻወት እንድሕር ኢልና ብእግሩ እዩ ዝጻወት ኩዕሶ ዝሃርማ ብምንታይ እዩ ብእግሩ እዩ ጎል ዘእቱ መን እዩ እግሪ እዩ እግሪ ጎል ከእቱ ከሎ ብምሉእ ስቴድዮም እንታይ ይገብር የጣቕዕ ሆ ይብል ምክንያቱም ጎል ኣትያ ኣላ ዘእተዋ ከዓ መን እዩ እግሪ ዝበሃል ተቐሊዓ ጎል ኣትያ ጎል ግን ኣብ ኩዕሶ ጻወታ ግን ብኢድካ እንድሕር እዚኻ ግን እንታይ እዩ ፋውል እዩ ኣይከኣልን እዩ ሮንግ እዩ ስለዚ ኣብቲ ኩዕሶ ጻወታ መን እዩ ኣብቲ ኩዕሶ ክጻወት ዘለዎ እግሪ እዩ ነገር ግን ጻወታ ምስ ተወድአ ጎል ምስ ተሰዓረ እታ ወርቃዊት ኮፓ እታ ወርቃዊት ሽልማት ዝቕበላ እግሪ ድዩ መን እዩ ዝቕበላ ኢድ እዩ ዝቕበላ ሽዑ ኢድ ክቕበላ ከሎሲ እግሪ ኣነ እንዴ ጎል ዘእተኹ ከመይ ጌርኪ ኢኽንስኺ ትቕበል ኢሉ ምስ እግሪ ምስ ኢድሲ ክከራኸር ክእል ድዩ ምክንያቱም እቲ ቲም እዩ እቲ ኣካል ንሱ እዩ ሓደ ኣካል
أبت حدا أكل جن أنت الله زتفل عليه الله أبت خناتاتو جن ببناتو بب زدمعو بب تزقبرو يسرح نجر جن توهاهدو يو زسرح نجر جن تقبابل يو زسرح اتحادا أي تدلينن خاخبلو أي كإلينيو مخنياتو بكزي أبهر قدم زمانات كم زد اللي جيرو يسوي عوزل بلان جيرو برهان أبريهو كتسوعو خلو إيو سلاز أبيت أملاخ زيد اللي زبهال سبيلن كله سب انتاي قبري انت زي تدلمو مجمري أجزاء قويتا أبزي مدرزون بكريستوس يسوسون أي مفترك نسناي قبر ختقبر نخت سرح جن انت يكون كالغا تفتيركا اللغا تفتيركي اللغي امبار ناتنا جيدة إذا خبرنا ناتنا جيدة دا أمو انتايو سلازي ناتنا جيدة نتس تسوعنا له علامة كنفلتو ويكا كنرخبو ناي قدني حادي أبزا مدري قدم مفتارنا أم مدرخ نقبرو بأملاخ زتحاسب نجر سلازي نبره نابزا مدري تفتيرنا خمزلنا بتخكل كنفلت يقبعنا كالاي قدمنا بقويتا ممسعنا نفلطو أي نفلطو ناب عالم زمسعنا له علامة خمزلون انتاي خونا له كردعنا له نفلطو انتاي يزبل زلهو نابزي زمسعنا له علامة خمزلو انتايو قدمي ناب قويتا ممسعنا ترديكم مني مخنياتهم حدا جيسي قويتاس قدم يزدلين نيرو تبلو قدم فلت أن نيرو مخنياتهم سي تمجد يا ما تأسأي كري أخلو خسي جزء أبيهرسي قويتاس تقبل كلها معالت ترح يكون نزرد عني مخنياتهم كابوز إحنا جرتاي قبرن نيرو يا علي نيرو إتمار رح أخري أخلو خو إذا حجي برهان مسبر حلي ندحري تمليس أخري أخلو خسي نو جزء أبير علامة برنامج زنبرسي قويتا مسرحوب كي يكونن قلت لي أي مسأكمن هو مسي قدم سنيرو يو علامه كحلونا خلو كموت كدحنا خلو كابوزح نجر كالينا خلو كابوزح نجر ككالا خل كلو إخزيابير أقدمه يفلتنا سلطة سؤال كاز مسأكا يكون كان إخزيابير بعلامة ببرنامج قدم مسرات عالم حاسيبو ترديو تفتير كلا هدي بزح السب يجاجي انت عايز الله تأجمه زتفتر له علامة عند حرزي فليت وحادثة اتزحزن سب زي نمن تاي تفتير بز عالم انت عايز كجبر كبلع كساتي ده حركة ويك هبتم هالراي هبتم كله رغبه الصوت راحيو نزت راح تفتيرك إذا أمدراو نجر نورمال ما نمسب كنبروز خلنا برايو نجر جن إخزيابير أب نفس وكف سب هيوت رأسو زجبرو على من برنامج الله بانك قديفنا يوم كيدينا هبت أبزخ ترفيو أتي ناتي نبلو نجر كترفيو اتزتفترنا له علامة أقل قلنا عند حر حليفنا جن حليفو زخيد مسانا السويو سلازم مسانا زخيد كل جزء نسوي أيكونن قال سبات ننواي بملو حيلومن بملو نجارومن حابت كبوم مغنياتهم سبكوا زبال عوس النجاري جن زتترفرفه يحزمه حلق خندابولو يحالفو كخدو خلوا جن ولا حنت حزم مزخدو يلن سلازي أبزام مدرزي أجن تزعب يتنتبي أملاخ الله أملاخ كله خلوا خاز استأملاخ تخافت أريو مالتنا أدم زفت أرفت أريو فت أرخن بالكلنا ترجم الله فت أريو خن بالكلنا أنا تفت أري مالتي قلت لي أملاخ فت أريو خن بالكلنا أنا خنتاي تفت أري زبل زلوا تفت أرخت بالكلنا نسو فت أريو خن بالكلنا أبي وتنا تفت أرخ أنت عايز جبرو نجار كم زلوا إنا زرد عنا زلوا
هو زفترلنا علامة تفتري زتفترنا له علامة خمس جبره تردينا نت علامة خن بر انت خيلنا نسيو اتزعبه نجر سلازي نفس وكفنا أبزا مدرزيا أبزلنا عدمة كنا عيوز جبعنا زيو الله مالتي بناي جزار سنا من العال ويك أتبكسو قال عيو خنا عي قدم مبقاسنا ويك قدم متسعنا ندخل نقبر كنا حسب لنا هاي أملاخ من تايو انتاي غيروني صويعني حجيتهم اتي بلح ويكا اتي تخكلنيا اتنطبي رخيب ويو زبحال سب ابزا مدرزيا قلطيفو نت استصوع له علامه ترديون رخيبون نعوخ انبيرون اغلغلون كحلف كله نسوي بزح غزي انتاينا نغبر نخالق نجر بزح غزي مسدخمنا غلغل سبات حجي اني صبق زمار اندحر كوينه ازي لبخوم فسس تزبلو تزغونه لي زمار خوينه دحرتا وا كمز طعم مزمور زماراي طعم زقانو اسي كومو خخوني الكم تتبغسكو مو خانعو بطعم انت تصعركم له نعو جن زخون بوتنشال نعو زخون صاوعيت جن اغزيابير انت زي كو مالت نخالي زدليكم نجر تزخون انت خوينو أبو خان نوح جيزة أنت أنت تجوب حلفوا ده حرص أني حكم أما ويعد ما مسكتكم آها ساوي تيبا زي كونن أنت لكم صبغ يكونن إتهزع بيتنا تبي قد ما خطب الجس كلا خاسي قويتا ساوي كان الله بكريستوس يسوع حدش فترة غير كان الله نخجل كان نخمل كان كات ساوي كان الله بوتاي أبيو نعخا خجلجلكا زخيل إجرو خوينة دي زغلجلكا إيد خوينة دي زغلجلكا جمات خوينة دي زغلجلكا أب كله إخ تجلجل ثلاثة خمسين نص سوعكا إخ تدم حجي إيد إجرو خوينة خسر ريحين دحريلاس يسأبق الله أيكونن اتخيلتك ملوك بملوك كم ناي إجرو تشوفونه تخيل بإيد زخارو يتفلت لهم تفلتكوا أيكونن بإيدهم زخارو قدم قلب خلنا بإيدنا نخيدنا مش جنس توسنا خيدنا تاين خاون تطوخات أبنات كذا يكون أنا غير كل جزء خيد كيدي الكون تخيد تخيلها جن كيد كخيد كان تأخذ خون ملؤن فتسمون أبزي يكون أنا غير خاتم بس كلهم أكلات كأي بالالوس هنا عيني أي تدلين نخي أي تتأمن خي بحال أي كالن كلهم أكلات تبع يسوم يلوم حدا جزء أفنجا عيني إذني كلهم مستبعسوا نحن أين نبلس أنا إذ بلس إلهم كأخلهم مستمعوتو كلهم تقومهم كقربوا جميرهم تنتينهم حجي جزير محس أراي تنتنون عيني أنا أنت زي كله كلات كنا بجدل إندو ما أتقن قدواد مراقبة كلات كن من أتأو مبلين كلات كن دعوة مبلك يا ها إلها عيني كزارب كلهم من سمعوا اقر سمعوا وا السقات السقام أنا أنت زين كساقي سيخ من خيد من نابس أدفقات سلازي سبك خيد الحركوين وين نابس أدفنا قلها أتم الحركوين بمن تعيز خيد بإقري خيد سلازي أنا ندير أموز بلدكو إقرن الحر زي كيدوس كما يجرو يخات خيد إذنها أنا أنت زي سمعسي أنتاي مخانو تفولتو نابيك تخدو مسمع أنت زي اللي سي سؤالكم أمكمكم أتوهم تقولوا وا كلهم نناتهم أغريهم دحار إتهم نايوش تأكلات كألو زبالة أخبر زقب أميلهم عن تويز تقاسم بعال بي تفلاليو نجرات له جين حاد له كنت أوعكوا كيف زبلنا دجن وتسأل تبولو أب أكلاتنا وشت أيكون عندي كله زي تبو زي بلو سبي يلن متشل إذا ما عند زي بلو يلن السوء أنا يبلس إيلو أنا يبلس إسقاس تبلس إسقاس كاب عينه كاب إذن تبلس كم يجر كان إسقاس تبلس إلهم كلهم good إلهم أنا زحلفك شتى زحلفك كم يجر كان إسقاس خبانات تبلس إلكن
إلكن أوكي كابلوم يجميرو بزنا جرزي محلاف زبحال تخل كيلو الله سلازي أتوا بيلا الله أقل قلوتي سرحي تطوي شعو عيني فتيتو بركي ريلو أكلات كله زلفلفيلو بملئتا أنت أخذ كون أي كالتن دو كتبل أي كالتن زيت أكم أكل يلن ما نم أكل كاب حدا أكل كأخبلت أي كله كله جنة تستفاد أرلو سرح أدي معي كله أبت تستفاد أرلون أبت تستوى علون جن أنت أيو أدي معي سلزب أكلات غيرو إيو قويتا جليس قلنا زلوا زابير أملاحنا زتمس جنا يهون ما أرعم مدرن نبرون أبراه كندي سعي حنسا مالس توصلنا عدم خوينو جن حنساي الذي أبت حنسا أن نبرون أبراه حجنا بعد باولوس حليفون بعد بطرس قال أي عدل كوهابكم يو أي بهالون مغنياتهم جنا خنولد كلنا جميرو معلتي أم معلتي جيزة أب جيزة عدلات تواهبنا أزلوا نسمع عزلنا قال أنت هاي سلسلة تواهبنا عدل تواهبنا عدل تواهبنا سلسلة نسمع لنا قال لهم إنرجي لكم حيالاتكم مناسياتكم سلسلة بتفل عليه خناتات لنا أبز عدم زخلنا أبز جيزة زخلنا أبز تواهبنا جيزة نتستفد أرنا له على ما خنبر ناي قدني مخنياتهم عوت مالت نسو سلا زخونه انت زي تتقيمنا له قال اي تعدل سلا زي نرخبو سلا زحاده غيزي سلازي نزي تفطرنا له علامه خنبر كا غيزينا من واح سلا زخونه كردعنا الله ارمياس 29 10 حاده كلاتكم تفلطوا تقسلوا انا زحاسبلكم زلخو يبل ارمياس 29 10 حاده بزح جزء النزاربات قصص لزغونت أنا زحاسبلكم زلقوا حساب إفلطوي ما فزمتان تسفان كهبكم سي حساب دحان إمبر نايكفو أيكونن يبل إجزاء بهير حجي إجزاء بهير بزخونة يكون من قدي فلاتي من يزفلت إجزاء بهير يزفلت حادث مهاراي تمرت خبيدوه تمرت مسكبدو بحق استجبري إذن أقرأكم حجي إتي إتمامهرو كوليج زمهر نيرو أبا أدي تحجي تمامهرو أماني حجي نانو تودي أماني تودي أماني حجي اتفتنا مسبرتعو قال إجزابي هري فلت قال أنت يسألي ولا حانتي نتزز خبدو أنت أيلوه صحف عبيلو إجزابي هري فلت إجزابي هري فلت إلو تحيفو نتزفلت أو مليسو نتزيفلت أو زز خبدوجن أنت عند أتولو مليسو إجزابي هري فلت إلو أتيو نتي ممهريبو أتي ممركع خرمو أنت خدو جزو يري أمه أبوها إجزابي هر يفلت زبل كاري تحارتي تممر قريب إجزابي هر يفلت نسخاجن عيد فلت أنخا رايت إجزابي هر يفلت نسخاجن عيد فلت أنخا رايت سلازي بتي مارك كحلف زقبقه مارك يبقى أنت غيره عليفوه سلازي كمسكر قال أنا سي كم أحمد أني لي حسبكن جن أي بقى أي فلت إني مسبالكوس إجزابي هري فلت إلى ملي سيلو أملاك أي قد فنن اتمامرك على بلوي تخا إجزابي هري فلت نسخاجن أي تفلت أنا أول برجت إجزابي هري فلت يو نحن عجن أي نفلت أنينا سلازنا أنا عشنا ما نفلت إجزابي هري فلت كاتن إحنا نفلت أو نلعلس إجزابي هري بزعبانا يفلت نعنا عشنا إجزابي هري فلت نعنا زطعمنا إجزابي هري فلت هيكون عندي سلازنا زي حدا أبز حلفه أوروبلان كتك أسأل كلا أب أدي سابا حدا أماني قويو نقول دقائق إتا نفاري تنتاجراتو عمليتاتو عمليتاتني كينيا خاطر نيرن قصورو نيروني زغبرو زغبان نيروني إلو أبتا أفدقة بوزح كيدو مستوم سرحتنياتات كا
ብዙሕ ተዛራሪቡ ብዙሕ ተጨቃጨው እሞ ካልእ ኣማራፂ የለን ብዝቕፅል ግዜ ኢኻ ትኸይድ እንዳወረደ ከሎ ድሕሪ ቁሩብ ደቃይቕ ግን ሸዓ ንሸዓ እታ ነፋሪት ኣብ ሓደጋ ከም ዝወደቐት ርዩ ሓደ ግዜ እግዚኣብሔር ክኽልክለና ከሎ ኩሉ ንሰና እዩ ማለት ክንክእል እግዚኣብሔር ይደግፈና እዚ ጥበብ እዩ ጎይኹምሉ ዝተዓፀወኩም መንገዲ ወይ እዚ ነገር እዚ ክኸውን ኣለዎ ዝበልኩም እሞ ዘይኮነልኩም ግን እግዚአብሔር ዘማዕቀብኩሞ ግን እግዚአብሔር ዝጸለኹምሉ ስለምንታይ አይኮነን ኢልኩም አይቱም ማጎትዎ እንድሕር ዘይኮይኑ ሓንቲ ነገር በሉ አምላኽ ነቶም ዘፍቅሮም ከም ምኽሩን ዝተጸውዑ እንታይ ዝብለና ኩሉ ንሰናዮም ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩን ዝተጸውዑ ግና ኩሉ ንሰናዮም ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ኩሉ ይዝብል ሕጂ ትሰዓናዮ ዘበለ ኩሉስ ንምንታይ ይድግፈና ንሰና እዩ ዝድግፈና ንምንታይ ማለት እዩ እግዚአብሔር ንዓኹም ዝሓስባ ሓሳብ ሰናይ ጽቡቕን እዩ ይልካ ሕጂ ሰናይ እዩ እግዚአብሔር እንድሕር ኢልና ንዓና ዝሓስባ ከዓ ሓሳብ ሰናይ እዩ እንተ ኢልና ብዝሰዓናዮ ነገር እግዚአብሔር ንዓይ ዝሓስባ ሓሳብ እንታይ ክንብል ኢና ማለት ሓሳብ ሰናይ ጽቡቕን እዩ ከምዚ ኢልና ነቐምጣ እዚ ኣፍልጠት እዚ እንድሕር ኣላትና ኮይና እግዚአብሔር ሰናይ ኢልና ኢና ነቐምጥ ሕጂ እዚ እዩ እቲ ዝዓበየ ነጥቢ ምክንያቱም ኣብቲ ዝሓስበልና ሓሳብ ኩሉ እግሪ ገይሩ እንድሕር ሓሲቡልካ ንዓኻ ወይ ኢድ እንተ ገይሩልካ እግዚአብሔር ፈላጥን ይፈልጥ ስለዚ ምስ እግዚአብሔር ኣይኮንናን ንማጎት እቲ እግዚአብሔር ንዓና ዝሓሰበልና ሓሳብ ግን ሓሳብታይ ምዃኑ ንፈልጥ ሓሳብ ሰናይ ምዃኑ ንፈልጥ ሃሌሉያ በቃ ሓሳብ ኮ ኣነ ዝተፈጠርኩሉ ዓላማ ክነብር ምኽኣለይ ጥራሕ ይምበር እግዚአብሔር ንዓይ እንታይ ሰናይ ኣይኮነን ሰናይ ጎይታሲ ምስ ኣብነት ክብ ከሎስ ንሓደ ሓንቲ መኽሊት ንሓደ ክልተ ሂብዎ ይኮነን ነናቶም ሂብዎም ንምንታይ ኢሉ ማለት ሓደ ክወሃብ ከሎስ ንዓይ ከዓ ክልተ ከዓ ሓሙሽተ ክወሃበኒ ኣለዎ ስለምንታይ ክብል ኣይክልን ኣምላኽ ከም ዝደለየ ገይሩ እንታይ ገይሩ ኣሎ ግን ኣምላኽ እንታይ ይደሊ ካብቲ ሓደ ክንደይ ደልዩ ሓንቲ እንዲህ ሂብዎ ክንደይ ከዓ ደልዩ ክልተ ሓንቲ እዩ ሓንቲ ዝሃቦ እያ እሱ ግን ከፍርያ ዘለዎ ክንደይ እዩ ዝደሊ ሓንቲ እዩ ዝደሊ ሓንቲ ንዝሃቦ ሓንቲ እዩ ዝሓቶ ክልተ ንዝሃቦ ክልተ እዩ ዝሓቶ ኣምላኽ ዘይሃበካ ነገር ኣይሓተካን ኣምላኽ ብዘቐመጠካ ጸጋ እዩ ዝሓተካ እምበር ዘይኮንካዮ ኮይንካ ከተምፅኣሉ ኣይኮነን ዝደሊ ነቲ ዝሃበካ ነገር ግን እንድሕር እሙን ኮንካ ተረኺብካ እዩ እቲ ዝቐበረኮ ስለ ዘየበለ ጥራሕ እዩ እንታ ክሰርሓላ ተዝኽእል ኮ ግን እንታይ ገይርዋ ቀቢርዋ ክትቀብሮ ጥራሕ እዩ ዘይብልካ እምበር እግዚአብሔር በቲ ዘለካ ነገር ኣምላኽ በቲ ዘለካ ነገር እንድሕር ኣቕሪብካ እሱ እዩ ዝደሊ ስለዚ እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ክትፅዋዕ ከለኻ እሞ ንፃውዒትካ ክትከይድ ከለኻ ኸ ኩሉ ጎልጎል ዲ ዝኾነልካ ጥዑም ዲ ዝኾነልካ ኣብዚ ኣቕሩብ ክዛረብ እሞ ክውድእ ሕጂ ሓደ ግዜ ተፀዋዕ ኩሉ እንደ ኢልኩም በቲ ዝተፀዋዕኩምሉ ክትከዱ ከለኹም ሲ ስለምንታይ ደኣ እሞ ፅቡቕ ዘይኮነ ሓደ ግዜ ዮናስ እግዚአብሔር ልኢኽዎ ናበይ ልኢኽዎ ንነነዌ ንሱ ናበይ ከይዱ ንተርሴስ ኣብ ተርሴስ ክኸይድ በቲ ቀደም ዘመን ከምዚ ሕጂ ባቡር ክትረኽባ ወይ ከዓ እታ መርከብ ክትረኽባ ቀሊል ኣይኮነ ዋሕድሎ ዕድል ክትረክብ ግን እንዳጎየ እንተኸደሲ እታ መርከብሲ እንታይ ኮይና ፀኒሓቶ ሬዲ ኮይና ተዳልያ ፀኒሓቶ ጠጠው ኢላ ዋ እግዚአብሔር ይመስገን እዙስ ፍቃድ ኣምላኽ እዩ ሕጂ ኸይደ ንተርሴስ ክኸይድ ከብልዶ ይኽእል ተረዲኹምኒ ሕጂ ረእይዎ እንታይ እዩ ዝብል ስለ ዝተገጣጠመለይ ወይ ከዓ ኩሉ ነገር ጽቡቕ ስለ ዝኾነለይሲ ፍቃድ ኣምላኽ እዩ ጥራሕ ድየ ክብል ምክንያቱም ፅንሕ ኢላ እንታይ ኮይኑ እንታይ መፅዩ ማዕበል መፅዩ ነውፅ መፅዩ ዕግርግር መፅዩ
ስለዚህ በመጀመሪያ አካይዳና ወይ ከአ በገለገለ ነጥብታት ጥራህ ነትና እግዚአብሔር ዘይኮነ ነገር መንገድ ተኸይድናሲ ናይ አምላኽልና ኮንፈርሜሽን አይነሐቡ ስጋዕ ተኸዱ ረአይዎ እግዚአብሔር ብርግጽ ክገልጽ ስለዚህ ንኸዶ መንገድ ሁሉ ተጣጢሑ ስለ ጸናሕና ጽቡቕ ተዓጺ ወይ ከአ መከራ ስለ ዝበዝሖ ከአ ናይ አምላኽ አይኮነን ክንብል አይንኽእልን ኢና ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:12 እንታይ ይብል ነዚኡኹም እተጸዋዕኩም እሞ ኢሉ ንምንታይ ኣኹም ተጸዊዕኩም ነዚኡኹም እተጸዋዕኩም እሞ ክርስቶስ ከአ ምእንተ ኣሰሩ ክትስዕቡ ኣርአያ ሓዲግልኩም ምእንታኹም እንታይ ገበረ መከራ ጸገበ ረይኹም ስለዚህ እንታይ ኢሉና ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:12 ነዚኡኹም እተጸዋዕኩም እሞ ክርስቶስ ከአ ምእንተ ኣሰሩ ክትስዕቡ እዩ ምእንተ እንታይ ክትስዕቡ ኣሰሩ ክትስዕቡ ኣርአያ ሓዲግልኩም ምእንታኹም እንታይ ገበረ መከራ ጸገበ ሕጂ እቲ ንሱ ዝኸዶ መከራሲ ንዓኹም እንታይ ገዲፉልኩም ኢሉ እታ ኣርአያ ትብል ኣስተብህሉላ ኣርአያ ማለት ንሱ ብዝኸዶ መንገድሲ እቲ ናይ ፍቃድ ኣምላኽ ክገብር ከሎሲ እንታይ ረኺቡ እዩ መከራ ቻሌንጅ ረኺቡ ሕጂ ኣብቲ ዝሓልፎ መከራ ሁሉሲ ንዓኹም ከ እንታይ ገዲፉልኩም ኣሎ ኣርአያ ገዲፉልኩም ኣሎ ስለዚህ ክትከይድ ከለኻ ምእንቲ ክርስቶስ ክትነብር ከለኻ ንዝተጸዋዕካሉ ዓላማ ደው ክትብል ከለኻ ጸላኢ ኢዱ ጣሚሩ ይርኤኒ እዩ ማለት ኣይኮነን ወይ ብዝተፈላለየ መንገዲ ቻሌንጅ ኣይመጸካን እዩ ማለት ኣይኮነን ወይ መከራ ኣይመጸካን እዩ ማለት ኣይኮነን እግዚአብሔር ግን ምሳኻ እዩ ንዓኻ ዝሓስበልካ ሓሳብ ሰናይ ስለ ዝኾነ ስለዚህ እዚ ተረዲእካ ኢኻ ትጓዓዝ እምበር ኩነታት ከምኡ እዮም ከምኡ ኣይኮኑን ኢልካ ኣይኮነን እምበኣር ፊልጵ ምዕራፍ 3:14 ከምዚ ይብል ጳውሎስ እንታይ ኢሉ ተዛሪቡ መስለኩም ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ጽውዓ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ እጎይ ኣለኹ ሕጂ ረእዩ ንሓሳበይ ጽቡቕ ጌራ ከም ተብረህለይ ናይ ጳውሎስ ህይወት ኣገዳሲ እዩ ኣብ ጻውዒት እንታይ እዩ ዝብል ዘሎ ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢለ ምክንያቱም ኣብዛ ምድሪ እዚኣ ዝተፈጠረሉ ዓላማ ኣሎ እቲ ሕንጹጽ ዓላማ ከ ኣሎ ሕጂ ካብ ርሑቕ ይሪኦ ኣሎ ሓደ ጎያያይ ካብ ርሑቕ ይሪኦ እቲ ገመድ ተዘርጊሑ ንዕኡ እንታይ ክገብሮ ከም ዘለዎ ጎዩ ወዲኡ ነቲ ሕንጹጽ ዓላማ እንታይ ክገብሮ እዩ ክትንክፎ ከሎ ጉይኡ ወዲኡ ኣሎ ማለት እዩ ስለዚ እንታይ ዝብሎ ዘሎ ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ይብል ኣሎ ሃሌሉያ ዓስቢ ኣለዎ ናበይ ዓወት እዩ ከዓ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ዓስቢ ኣለዎ እንታይ እዩ ከዓ ኢልዎ ኣሎ ዓወት እዩ ሃሌሉያ ሓደ ሰብ ጎዩ ወዲኡ ነቲ ሕንጹጽ ዓላማ ክትንክፎ ከሎ እንታይ ይብል ኣሎ ማለት እዩ ተዓዊቱ ኣይኮነን ድዩ ተዓዊቱ ይበሃል ሰባት ሓፍ ኣቢሎም ሆሆ ብሉ ይፉክሩ ተፈላለየ ነገር ንምንታይ ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢሉ ስለ ዝተዓወተ ስለዚ ናብቲ ዓስቢ ዓወት ናብቲ ናይ ምንታይ ጽዋዓ ይብል ኣሎ ናይ ላዕሊ ጽዋዓ እዚኣ ዝተብህሉላ ተጸዊዕና ኣለና ኢለ እየ ሃሌሉያ ተጸዊዕና ኣለና ኢለኩም እየ ናይ ጽዋዓ እዩ ግን ናይ ላዕሊ ጽዋዓ ኣበኢና ኸንጎዮ ኣብ ምድሪና ንጎዮ ናይ ላዕሊ ጽዋዓ ተጸዊዕካ ኣለኻ ዝተጸዋዕካሉ መስመርን ዓላማን ክትፈልጥ ኣለካ ኣብቲ መጓየይኻ ሕንጻጽ ክትጎይ ኣለካ ስለዚ እግዚአብሔር ጎይታ ድማ ነቲ ሕንጻጽ ክትውድእ ከለኻ ከዓ ተዓዊትካ ማለት ንሱ እዩ ስለዚ ሓደ ሰብ ኣብ ምድሪ ክጅምር ከለኹ ኣብ ምድሪ ተዓዊቱ እንብሎ ብርግጽ ንዝተፈጠረሉ ዓላማ ነቢሩ እንብሎ ጎይታ ዝሕጎሰሉ ቅድሚ ምስራት ዓለም ንዓይን ንዓኹምን ዝፈጠሮ ዓላማ ፕሮግራም ኣሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንዕኡ ረኺብና በቲ መጓየይና ጎይና ኣብቲ ሕንጹጽ ዓላማ እንድሕር ደኣ ወዲእናዮ እዚ ዓወት እዩ ስለዚ እንታይ ኢሉ ማለት እዩ ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ጽዋዓ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ እንታይ ይገብር ኣለኹ ይጎይ ኣለኹ ኢሉ ሕጂ ጉይኡ ብዚ ይወድአን
أبزي زارة من زلوا أنت أي بلا لوجن يقولي الله دحر تفلت هو أبزا مدر زلوا علامة قويو أنت خمس خول كم زود الكعات ردي هو سلازم مسفلت أخا مقلات مسرخة بخا أنت يودي الله يلو هو هاللويا كما يزبل عواتيو قويا يودي الله يلو شو تستفاد أركلو علامة وفسيمة كوغويو زغب عن نبز مدرسي أخا أنت يقوين الله قوية نابت حنصص علامة بلخا بطيح إجي قويا يودي الله يلو حاوي حفتي قويا خات ودي يقبركا أبزع عالم زي تفتر كالو علامة فليتكا نعو رخيب كايو نتز رخب كايو علامة دما كتنبر قويتاي حقزكا إذا مقلات إذا مسرخبكا نعلامة مس قويها أبزع حنصص علامة مس بس أحكا تعويت كاتبهال نسغايها تعويت كتبهالي نسغيغي نمنتاي نخالق أيكونن بمنم تعمر ميزان زي ولو بزخونه يكون معك أنا زي عكن يو بتمريو بزخونه ختم مازازنو زي تغيل زي تتعوع كالو علامة اندي حرد قويها وديكا عوات مالت نسويو كتقويها اللها جن انه فتنا عيقات مكاني مالت هايكونن انقفات عيقات مكاني مالت هايكونن مكاجن اتزخيل عملاخ ندخ عليكا كاب كبرنا كبر اندازللكا ملاخ بارخ ابزا مدرزي قويا خاخت ود እግዚአብሔር ይደግፍካ እግዚአብሔር ይደግፈና እዚዩት ዓላማ እዚዩት ነጥቢ እዚዩት ቁም ነገር ቀድመ መስራት ዓለም እግዚአብሔር ዲዛይን ዝገበሮ ንሶይ دحاركم قوي خلناسي انتايلو مسلكم እዚኣ ጥቅስ እዚኣ ተዛሪበ ክውድኤ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ 5:14 انتايلونا اتي زصوعكم زلو اوموني هاللويا نسوين كغبرويو هاللويا امين دسايبلن دزبليو مخنياتهم نحنا اينا نقوي زلنا انبر زيغبر املاح كا اخلو كله زيب املاح كا مسانا الله مالتي ابت مكراها زخلك الله مالتي حجي نسون تغيبل الله غبرويو هاللويا እግዚአብሔር አምላክና ይባረክ ስለዚህ ትጎይها እዚህ ዝጸዋዓካ አምላክ ግን ኦሞኒዮ እግዚአብሔር ኦሞኒዮ አምላክና እዚ ኦሞን አምላክ ጋ ንሱ ድማ ነቲ ጉያኻ ነቲ ክትገብሮ ዘለካ ኣብ ህይወትካ ንዘለዎ ዓላማ ድማ ክገብሮዩ ስሙ ብሩኽ ይሁን እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ጸጉ ይብዛሐልኩም ኣብዛ ምድሪ እዚኣ ነቲ ዝተጸዋዕናሉ ዓላማ ፈሊጥና ንዕኡ ድማ ረኺብና ንዕኡ ድማ ጎይና ንዕኡ ድማ ወዲእና ጉያይ ወዲኤ ኢልና ዝተዓወትና ሰባት ይግበረና ጳውሎስ ነዚ ምስራአይ እንታይ ኢሉ በቃ ወዲኤ እንተለኹ ሞት ሽዑ ግድ የለን ምክንያቱም ኣብ ምድሪ ክገብሮ ዝግባኣኒ ነገር እንታይ ገይረ ወዲኤ ስለ ዝኾንኩ ድሕሪ ሕጂ እቲ ዝበለፀ ነገር ዝዓበየ ነገር ወዲኤ ረኺበዮ ስለ ዘለኹ ጉያይ ወዲኤ ስለ ዘለኹ ሕጂ እንተለኹ ንዓኻትኩም እዩ እንተኸድኩ ከዓ ዝሕሸኒ ናብ ዝበለፀ ነገር እየ ሕጂ ሲ ድሓር እንታይ ኢሉ ሞት ሲ ንዓይ እንታይ ኢሉ ረብሓ ኢሉ ሕጂ ኣብ ምድሪ ሲ ሞት ረብሓ ዝበለ ሰብ እንተሎ ጳውሎስ ጥራሕ እዩ ብዙሕ ሰብ ክመውት ከሎ እንዳበኸና ኢና ነፋኑ موت كنسمع كلنا وهي يسمعنا موت كنسمع كلنا حزن يسمعنا نمنتاي عدا حزنا دينا نخي زلنا خنقوي خنقبر زقبعنا خي قبرنا دينا حليفنا زلنا السو يفلتن أولوس جن حدا نقر ترديوه سماوي تصوع خم تصوعه نتصوعوها خمس قوي نعود ما خمس ودع سلازي تردعه دحرجي موت نعين تايلو ربحايو انتو موتكو ربحايو مخنياتهم نابع إذا خيزلهم نابع زحاشة إذا أنت اللهو خا نعخاتكم يربحها مليسة خجل لكم قرب بر أنا قوياي أنت جري ودي على موز فلت أسب ساويتو رخيب زوجي أسب موت يفرحه لعل موت إذا حسب لعل خناتات إذا حسب لعل عالم نواي إذا حسب
ስለዚህ እቲ ዝሓስበልና ሓሳብ ሰናይ ስለ ዝኾነ እግዚአብሔር ነቲ ሓሳብ ዝሓሰበልካ ሓሳብ እንድሕር ረኺብካዮ ነቲ ዝተፀዋዕካሎ ዓላማ እንድሕር ተፀዊዕካ ኩሉ ትንዕቆ ዘፍረሃካ ኸ የለን እግዚአብሔር ይባርኽኩም ጸጉ ይብዛሓልኩም እግዚአብሔር ብበረኸቱ ይባርኽኩም ኩላትና ነቲ ዝተፀዋዕናሎ ዓላማ ንንበር ንጉየ ንተዓወት ንጸልይ